سلام كما كان يقوم كبرات خطاتلتي أقولت تلفزيون إيرترا زي بز ساعات زي وترونا بهم زغرب سومنا ومدب زات سبورتيو أبي نايلومين قبرو ويد ما نفيلم زلنا مدب زات سبورت ما حد زعباي كلنا زعبا زدما إيرترا زمت زلوا ورحي أب كتما مصوع حد أقراوي ويد ما نزوباوي وددر ناي كعسو مربب جماعة بحري كتنجريا نزيب مخنيات بمقبار ما أبز استوديو لو مساي أجاي شالوني كل تجاشين كلوني قدامي أتو ميكيل تغلى ميكيل بريزيدنت هاجراو فيدريشن كعسو مربب إيرترا كوندو ما أتو قبراي جري حرافي تكنيك هاجراو فيدريشن كعسو مربب إيرترا أجايشين قاعد حمتهم كورة هابلي. Thank you. أهلا قاعد حنصنعكم قاعد حمتهم قاعد دقيمة كورة هابلي نزي مريض نزلنا زعبا مبري كتونا فادنيا تاسسونكم سمي بسم تعزبتنا مسكن ناب حطوي كقصل دما كم بقسي كهوننا كرمي نابتي مريض نزلنا زعبا كناتو نتفتات كعسو مربب أب هاجرنا أكمل كونتات الله مس قدم زنبرة كرمنا صنات ويدحرنا صنات ساب زنبرة ساب حجي كم يالله انتهى لكم زغري تتصاوت سلزنا وركونس سكن رحت ملس كنا بلوكم أعطوني كير واحد. أوكي نتفتات قعصة مربب مسناي زحلفة نري أخلنا قرب قني سلو بينا أنا نجنجم ياتو أب مجمرة تسعات كتسعة حدث قاعد تسعة أربعة سقى قدم ورا ويانه وعوع زهنة سبورتا وددر نيرو عبيت جانتهات ونيرن شعو تحرو مسمن زاخنا ورا ويانه أتي من سي بمولو نا جنبارا سلازخده أتي عود سبورت بمتنو تسأليو تحاسيو مالتيو من ده جنا عبقى تشح بوحدات جانتات عبزوا ما أقل بفلاي عبيت جانتات خمس بجست جيرو تا عبقى تشحن عمشتين زخدت حاجات جانتاهم بمولان ناي منستر مكلهالن ناي زوا ما أقل تسعات نورت أرني في عن السودان كده مالتيو لذيذ عبقى تشحن خبقى تشح ندعبيه مزيو كم توسعون تناي غوسغاسن حبالتان زطنفاز نبر عبيت غانتات اب وددر زواوان فدريشنات اتين نت وددر عبي مقراتن عبي دفيتن غيرنالو اب زلعل درجون بصحن ير مالتي حجي منالباش كاب قتشن 15 كا قرب اندازحت لمصالو مخنياتو تن زواوان فدريشنات زبحلا سرع وددرات عمتاوي سرع زخونه ودر يبلن معناته وقتاوي انز جبرا ويناي ورحي ويناي كلتا ورحي سلاز اتاتلتكا اب اكتيف از اب نطف اندحزي لهونه تبقعتكا منصرهم زغدر فلوتي مالتي سلازي تا سرع زخونه وددر تجبر منستر مكلاله اب كلتا عمتاويت ناي غوسغاسن حبرتان اب كلتا عمز زغبرو اب ودرالو اب نفس وقف عمتكا تنجنبارات تكاتيت سبورتاوين خمس اخبلا حجين غزاس اب زحت صيدوان خمس ري وزلهمون اب بزح جنبارات ناي وددرالو مالتي سلازي بعابيو بزسفحي سرح زلو منستري مكلاهاليو كم توساو منستر مرتون عاب شفن اندهابه زحلف عمت ريهم تهونه هاغرا ودرون اكايد نيرو سلازي هو سون تسفا زلهم تكات زهون منسيات تقاطامون رينيا مالنا مالتي صبو أتو جبراي تاي تهن جلس ككافتي زغري تتصاعتاش للنوركا كمي شعوز نبرة سمعتن مسحج زلو من الزمان هو بمجمريا زعدل سلازهاكمنا عزينا أنا مسكنكم زعدل زخترخبو دماني مولا هاجر شفنا خلو سلازغل لايفونا بكالون كزرقح سلازغل نقعسو مربو عزيو حقازي مالتي نقولن زوباتات اب كل زوبا سلازرأ تي افكار سبورت ناي زعود زي قليل زرغحون يقولون اب سراويت تدارينا اب زخدكايو ጫፋት نيت تسقيلو تريخا اب ابيات تمرتي ازيو فتو وددر كم مخانو متن اب هاجرنا ازيو سفيح شفن الله مالتي كمتي شفنو بزح زدله اب بروفيشنال درجه اي بصحنا نخون زرغحه كم زلو كن حدا صبوق نجر انت سريح خالو قرب انت غوي خالون كتدمعلو تخيل مخانو بناغاطامي بزغاطامي تنكفو يدل مالتي قال كما ينيرو انت دايلنا انا بتزركب كله كاب 2004 دحر اب زلو غزي اب استصاوت كله
ኣጋጣሚ ምስ ሚካኤል እውን ደቂ ጋንታ ኢና ነርና ኣስመራ ዩኒቨርሲቲ ትጽቡቕ ነገሩ ክሳብ ሰዓት እውን ብሓደ ንዓይ ኣለና ማለት እዩ ምስ መዛኑኻ ኣንጻር ጋንታኻ ሓያል ዝኾነ ቀልስ ነይሩ ማለት እዩ ኣብቲ ዝነበርናሉ እዋን 2004 2005 ክሳብ 2008 ዳርጋ ክሳብ 2011 ኣብ መንጎ ናይ ምክልኻል ጋንታታት ኣስመራ ዩኒቨርሲቲ ጋንታ ኣብ ሰላማ ዝነበራው ናይ ዞባ ማእኸል ጋንታታት ከቢድ ናይ ሓቂ ሓያላት ተጻወቲ ሓቂፉ ይካየድ ነይሩ ማለት እዩ ብድሕሪኡ ግን ክሳብ ከምዚ ሚካኤል ክጠቕሶ ጸንሐ እናደኸመ ክኸይጸኒሑ እዚ ድማ ተንዞባታት ዘለዎን ዓቕሚ ናይ ውድድራት ናይ ምስራዕ ኣትሌታት ከምቲ ዝድለ ሓቂፈን ወላ ኣብ ምምሕዳራት እውን ተጠርኒፎም ጋንታታት ከበርክትሉ ዝኽእሉ ባይታ ቁርብ እናወሓደ ስለ ዝመፀ ዓመታዊ ስሩዕ ዝኾነ ውድድራት ሃልይዎን እውን ነቲ ውድድር ሓይሊ ክብኦ ስለ ዘይከኣላ ቁርብ ቅንስ ይብል ማለት እዩ ኣብዚ 2019 2018 ጀሚርና ኣብዚ ቦታ እዚ ካብ ንመፅእ ድማኒ ካብ 2018 ክሳብ 2019 ኣብ ዘሎ ግዜ ዘሎ ዓመት 2 ዓመት ዘሎ ግዜ ብዙሕ ስራሓት ሰሪሕና ኣለና ናልባሽ ድሕርና ሓደ ብሓደ ንምለሶ ንኾን ማለት እዩ ንምለሶ ኢና ጽቡቕ ሕራይ እዚ ዓይነት ውድድር ማለት እዚ ናይ ኩዕሶ መርበብ ኣብ ሃገርና ካብቶም ፍትዋት ሓያለ ሰዓብቲ ዘለዎ እዩ ኣፍቀርቲ ናይዚ ውድድር ወላና ኣብ ኣስመራ ንዛረብ ድሕርተልና ፖቾፊላ ቀጻሪ እዚ ውድድር ዝካየዶ ነይሩ ከምኡ ብሉኻ ንምንታይ እቲ ውድድር ክንዲ ዝድለ የለን ሃገራዊ ፌደሬሽን ከዓ ዋ ይሰርሕኒ ማለት ዝሒሉና ገለ ዝብሉ ምክንያቱ ናፍቆት ናይቲ ውድድር ኣሎ ተፃወትን ድሕርቲ ነርኩም ከዓ ግምት እትዎ እስከ ከመይ ንሪኦ እዚ እንታይ ርእቶ ፌደሬሽን ኣቶ ሚካኤል ባኻ ኦኬ ሓቆም እዮም ከምቲ ዝበልኩኻ ስጋዕ 2015 ጽቡቕ ዝኾነ ውድድር እዩ ነይሩ ምናልባሽ ምስ ትውህብ ኩነታት ደረጃ ናይቶም ተፃወት እንዳቐነሰ መፅእ ክኸውን ይኽእል ኣብቲ ሞቲ ግን መምሕዳራት ጋንታታት ሒዘን ናይ ደቂ ኣንስትዮ ናይ ደቂ ተባዕትዮ መምሕዳራት ከም በዓል ገዛ ባንዳ ዓብ ታሪክ ዘለዎም ጋንታታት በዓል ፓራዲዞ ገጀረት ማይ ተመናይ እዚኣቶም ኣብ ኩዕሶ መርበብ ጉዳይ እውን ሒዞም ነይሮም ዓብ ድፊኢት ገይሮምሉ ነይሮም ማለት እዩ እዚ ግን ቀስ ብቐስ ተን ጋንታታት ተናይ መምሕዳራት ዝውክለን ዝነበራ ጋንታታት ኣብ ዞባ ማእኸል ኢና ንዛረብ ዘለና እንዳ ገደፈን ስለ ዝመጻ ተን ጋንታታት ከዓ እንዳ ተደምሰሳ መፅአን ማለት እዩ ሕጂ ብምሉእ እቲ ናይ ዞባ ማእኸል ናይ ደቂ ኣንስትዮ ዝበሃል ዝነበረ ውድድር ዓብ ውድድር ዝነበረ ኣብዚ ግዜ ጠጠው ኢሉ ተን ዘለዋ ተዋዳደርቲ ዝበሃላ ዋላ ሕጂ እውን ነዘን ሾርት ሊስት እንፅና ዘለና ናብዚ ሃገራዊት ጋንታ ሓንቲ ዞባ ማእኸል ዘላተን ተን ዝተረፋ ኩለና ምክልኻል ተጠሚረን ዝፃወታ ዘለዋ ጋንታታት ምናልባሽ ግን እዘን ተፃወት እዚአን ፍርያ ዞባ ማእኸል ዞባ ማእኸል ፈርየን ግን ኣብቲ ሃገራዊ ጉባኤ እንከራት ተን ጋንታታት ኣብተን ግንባራት ምስ ከረኻ ተን ግንባራት ጥቀማለን ኣለዋ ማለት እዩ ስለዚ እቲ ውድድር ሕጂ ኣብ ዞባ ማእኸል ብምሎም እቶም ተፃወቲ ምክልኻል ዘለዎ ዋላ እንተርኢና ሕጂ ዳርጋ 50% ክንብል ንኽእልና ፍርያ ዞባ ማእኸል እዩ ግን ሕጂ ምስ ትውህብ ኩነታት ኣብ ኣገልግሎት ስለ ዘለዉ እቲ ሃገራዊ ጉዳይ ስለ ዝኾነ ኣብተን ግንባራት ከዓ ጠርኒፎም ይፃወቱ ኣለዉ ዞባ ማእኸል ግን ኣብዚ ዝሓለፈ ዓመትን ፈርኣኑን ክኸውን ንኽእል ስሩዕ ውድድር ኣይገበሩን ኣብቲ ዓመታዊ ፀብፃብ ኣብ ንራኸበሉ እዋን እውን ንሓቶም ኢና እንታይ እዩ ትሽግር ንሕና ክንሕግዞ ዝግባአና ወይ ንሕና ማንዴት ክንፈልጥ ዘለና ምክንያቱ ሃገራዊ ፌደሬሽን ስለ ዝኾንና ወሪድና ታሕቲ ወሪድና ንሰርሕ ንኽእል ኢና ከም መሻርክቲ ግን ንሕና ሞያዊ ምኽሪ ወይ ሞያዊ ሓገዝ ንገብር ንኽእል ኢና ፋይናንሻዊ ሰፖርት ግን ሓደ ዞባ ዝውክል ኣይንገብር ኢና ሕና ማለት እዩ ብመትከል ንሱ ስለ ዝኾነ ሕጂ ንሳቶም ዘቕርብዎ ሕቶ ናይ ባጀት ሕቶ እዩ ባጀት ስለ ዘይነበረና ኣይገበርና ኢና ዝብሉ ዋላ ኣብተን ካልእ ዞባታት እንተሪኢኻ እውን ምናልባሽ ኣብዚ ዝሓለፈ 2 ዓመት ጽቡቕ ውድድር ጌራ ንብላ ዞባ ደቡብ ዓንሰባ ብኻልኣይ ደረጃ ንሰርዓ ኢና ማለት እዩ ጋሽ ባርካ እውን ሰብና ቀይሕ ባሕሪ እውን ነዊሕ ጠፊኦም ነይሮም ሕጂ ኣብ ዝሓለፈ ዓመት ግን ናይ ቢች ቮሊቦል ውድድር ገይሮም ሕጂ እውን ኣብ ምድላው ኣለዎ ማለት እዩ ደቡብ ቀይሕ ባሕርን ማእኸልን እኔን ቁርብ ካብቲ ዝነበሮ ቀኒሰን ዘሎ ማለት ቅድሚ ሕጂ ኣብ ታሪክ ናይ ቮሊቦል ተሪእናኻ ተን ዝለዓላ ዝነበራን ሰነን ደቡብ ሳልሰይጠን ማለት እዩ ስለዚ ብሓፈሻ ክንሪኦ ከለና ኣብ ዞባታት እቲ
تقرصون مبزحتهم نتهم بريزيدنت نايت زوان فدريشنات أبز نزرار بلهم تقرصون قرب حاسيوهم المحجي بكوميشن سبورت نا كوميشن سبورت وان أكاد سرح أبت زوان يرمات حجي بهالن سبورت نزول ماتي بهالن سبورت نكابت ستراكشر مس مينستري أو من محدار زوان محداري مس كوميشن سبورت بهالن يكون حجي ولا أبت مرحبا جهد أبت محدارها قرب اتي channel كم تزدلام تناقر محجي كنا زلوا مالي إذا حجي نحنا كنصرحلو تبقيسنا زلنا مساعته من صبور ركبنا قبلنا نخيرنا مستوى بحالن سبورتم مهناتو سبت قريب كاي حق زكاة ولا حنش يقريبول سلازي نتبعيت أنا خطأتحو سلازي اتزلوا بدهوتات بخمي غيرنا كنصورو زبل حجي حدا عبتي استراتيجيك بلان هنا ونقفل له زلوا شجرات بينكم فتحوا نبيكم بس خمزة لنا كم تزبل كام مهناتو فولي ولا بإيرتاس سمربب بإثيوبيا همزة أتوه يقال إزفلت أبتحقق جنس يكون إدمي إثيوبيا ناب إيرتراز أتوه أبشنج أتبيتنا 4 أبز ودباتنا هنا أتوم أبتجزيز نور جزاتي طاليان إنجليز قالي صوتهم نوري مر مزحف تسحبر مالتي سلازي بازي جيري إن إثيوبيا هيلو على باش دي حقيقين بناي مسرح فحنا مجزاتي ناي ساعات هيلو سلاسة ناب إيرتهم بحدش بسراوت جيراتي خون خل أبتي هيستوري ناتو ويا أبتي تاريخ ناتو نحتمل سنادل نحنا أنا مجمرة دكباتنا فوليبول مس قراب تهجرات كنري خلنا مالتي سلازي معروق ناس رحنا لون تاريخهم زي جبرة كلوز أنا هي زرقي حلوه فوليبول زي بلو بوتايل جنا عابين تعبية زخد نجارات على بوزح نجار حداتي infrastructure نجازالس نالباش أبزي نجمع جنب بحر نحنا تصبح خسر نحنا خلينا إننا نأمن على النهج أبتي إندور بي جيمين نسون نحر نفس زخ على فيلدي أو حجيتي تحت أرض صباح الحطة معنا وين عنا مناتو كل نحن نتقامل أو دوري عالمك أو الدوري يكون إندوري حجي نجزء أسو adaptation نايت بوتالو أتزلوا أب معسكر لندن زلوا متصاوتي نتي international حجي زمالا يكون لازم ترين زي لممت قبل تخلها أتي تعطي نايتي pressure نايت air قبل ما تخفضوه لهونو جن أب ودرات انقدر له خني ويكا حجاوز خني قانتها تعدي مكان تصعد لنا يتخلنا. right كم توصل كمل له تحطها بقندو هاجراو فدريشن أب ودرات زملكت ويدما هاجراو ودرا مسرع ديو بزح عينة تفني دلو نتمحيال نايتي كعصا مربب زيادة يسر حالون يزولو زبل أفكرت نايت سبورت زبلو الرداد أنا يسب الله بريكس نزي الرداد كينك إيرون تدا أخوينا مجمريا عيو ويد ما سرحنا هاجراو فدريشن تايو خنو بلا لنا هاجراو فدريشن نزواتات ويد ما نتناتو محاورات هاجراو فدريشن بشدش ينزواتات يقو مشاركتو دما منستر تمرتن مكل غالنا له قلنا وركب مس منستر تمرتن مس مكل خلنا لنا شو ديش انزواتات جنا أكلنا زي هاجراو فدريشن ون كاب زنا عليه عنده حقوق زواتاتين مالتي سلازي هاجراو فدريشن بجزاء رؤسه وددر كسرع انت دا أخوينو محاوراتو حيالات قنالون مجمرة رئسان كإلن أبو وشت زوب أنكا وددراتن أحيلا أنت دا غريبا هاجراو فدريشن وددر كسرع يغلي أبو زواتات وددر زيلا هاجراو وددر كسرع يدخلنا هجي بقوندو تسب أرادو قرب كغير كم زلوا كنحبر نفوتو نحنا مالتي هنياتو كم زمكي لخت قصص انحيو زواتات عند حر اب عمد حنت ورحي وي كلتا ورح طراي وددر نحر زغبرا خوينن حيالات زخونو اتلتات وي دما بزح زلون غانتاتات كفريو ايكولن يوم وي دما اي حقفن يوم دلو سلازي اذن تدا خوينتو ي بايتا هاجرا فدريشن كابي خمسنتن غانتاتات كابي يا بغيسي ما هاجرا وددر كسرع سلازي ازي بمسرتو حدا خنردو زلنا نغري مالتي كالاي هاجرا فدريشن نزواتات عدل سلطان يفطرلن بزي دماني نطقسو نخونينا حدا بحدا سلطاناتات ببزحي نكلن زواتات يبني نكلن زواتات سلطانا خبن انكلو كم مشاركتو بزرخبو عدل نزواتات يمقارح نزواتات كم مقارح خلو ستيل هاجرا فدريشن دغوما غيرلوم يم سلطانا دوسد دلو
እዚ ስልጣና ኢንተርናሽናል ሰርቲፊኬት ደለዎ ስልጣና ግን ኣብ ደገ እንተ ደኣ ኸይድካ ሰብ $1,000 ከፊሉ ይምሃሮ ንሕና ግን ምስቲ ዘለና ምስ ናይ ደገ መሻርክትን ከም ሳልሳይ ዓለም ኢሎም ስለ ደሓስብኻውን ሓገዝ ይገብሩልካ ኣብ ነፍሲ ወከፍ ስልጣና ድማኒ ክሳብ $8,000 ተደጊምና ስልጣና ነካይድ እዚ ድማ ብሙሉኡ ናበይ ኸይድ እንተ ደኣ ኢልካ ካብ ዞባ ደቡብ ካብተን ኩለን ዞባታት ማለት እዩ ዞባ ማእኸል ካብ ዓሰብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ካብ ጋሽ ባርካ ካብ ዓንሰባ ንብሙሉኣቶም ድጎማ ጌርካ ተምፅኦም ድጎማ ጌርካ ኣምፂኻ ስልጣና ይወስዱ ምስ ተመለሱ ግን ኣብ ዞባ ስራሕ ኣይረኽቡን እዮም ደለዉ ተመሊሶም ሲ ኣብ ዞባ ኸይዶም ቆልዑ ኣየሰልጥኑን እዮም ተመሊሶም ኣብ ዞባ ክለባት ኣየሰልጥኑን እዮም ሕጂ እዚ ብቐንዱ እቲ ሽግር ኣብ ዞባ ወላ እናሓገዝካዮም ወላ እናደገፍካዮም ወላ ጋንታታት ክሰርሑ እናመሃርካዮም ካብ ደገ ኣሰልጠንቲ ምፂኻ ስልጠናታት እናሃብካዮም ከለኻስ ከምቲ ዝድለ ግን ትባይታ ኣይሕግዝን እዩ ዘሎ ስለዚ ሃገራዊ ፌደሬሽን ይሰርሕ ኣሎ ዶ የለን እንተ ደኣ ኢልና ሃገራዊ ፌደሬሽን ብፍላይ ኣብ 2019 ብዘይ መጠን ሰሪሕ ብዘይ መጠን ሕጂ እውን ክሰርሕ ስርሑ ከዓኒ ስቲል ምዘን መሓውሩ ክሰርሕ ክሳብ እሳተን ኣብቲ ንሕና ናሓስቦ ዘለና ወይ ድማ እቲ ስትራቴጂክ ፕላን ሓቢርና ይናውፅና ኩላና ዞባታት ፕሬሲደንታት ኣካል ናይዚ ሃገራዊ ፌደሬሽን እዮም ናይ 6 ዞባታት ማለት እዩ ሕጂ እዚኦም ተሓባቢርና ዝሰራሕናዮ ስራሕ ኣብ ባይታ ኣብቲ ዞባታት ምስ ከደ ልክዕ ኣይሃርም እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ ነዚ ክልቴና ተዋሲብና ክንሰርሖ እናተረዳእና ብፍላይ ምስቶም ፕሬሲደንታት ወይ ድማ ምስተን ናይ ዞባውያን ፌደሬሽናት ፅቡቕ ዝኾነ ርክብ ኣለና ንሳቶም እውን ኣብቲ ዞብኦም ምስ ሚካኤል ጠቂስዎ ፀኒሑ ምስተን ናይ ባህልን ስፖርትን ናይ ዞባታቶም ንባጀት ዝምልከት ድዩ ንካልእ ዝምልከት ኣስፊሖም እናተዛተዩ እናተሓጋገዝና ዳርጋ ኣብ ዳሓሸ ኩነታት ሕጂ መፂና ኣለና ዳርጋ ኣብ ምርድዳእ ኣለና ማለት ኢና በዚ ድማኒ ናህና ድማ ክንርድኦ ዘለና ኮሚሽን ስፖርት ብምሉእ ሓይሉ ይሕግዘና ንዓና ማለት እዩ ኮሚሽን ስፖርት ብዝበና ደገፍ ድማኒ ንብሙሉአን ዞባታት ከነንቀሳቀሰ ንፍትና ኣለና ማለት እዩ ስለዚ ዞባታት እንተ ደኣ ቁርብ ሓጊዘናና ምስቲ ዘለና ናይ ኮሚሽን ስፖርት ሓገዝ ንሕና ዳርጋ ኣብ ሓደ ህርመት ክንኣቱ ዝሓሸ ባይታ ኣለና ማለት እዩ ፅቡቅ እሞ ከምዚ ክትብሎ ዝፀናሕኩም እንተልዩ እቲ ዘሎ ርዲት ወይ እቲ ዘሎ ፍልሊ ናይ ብቕዓት ድሕሪ ሓንቲ ዞባ ትሰርሕ ተልያ ተን ካልኦት ዛሕቲለን ድሕሪ ተልዩን ናይ ብቕዓትን ናይ ኣተገባብራን ፍልሊን ድሕረትን ካሎ ማለት እዩ ስለዚ ነዚ ንምፍዋስ ሃገራዊ ፌደሬሽን ምስ ዞባታት ምስቶም ምምሕዳራት ማለት እዩ ብምውራድ ተንቀሳቂሱ ደሎ እንታይ ዘበለሎ ምክንያቱስ ኣኮም ኣብ ስራሕ ኣለና ኢልና ስለ ዘለና ወይስ ኣብ መደብ ይኹም ዘለኹም ከመይስ ካቶ ሚካኤል ባርኻ ፅቡቅ ኣለኻ እቲ መጀመርያ እቲ ንድፊ ስራሕ ተውፅእ ኣለካ ስለዚ ኣብቲ ናይ መጀመርያ ዕዮ ገዛና ዝነበረ ኮሚሽን ስፖርት ብዝፈጠረልና ዕድል ኩለን ሃገራዊ ፌደሬሽናትን ናይ ዞባ ባህልን ስፖርትን ኮሚሽነራትን ዘለዎ ናይ ሰለስቶም ዝኾኑ ስልጠና በዞም እምባትቀላ ናይ ኢርኮ ስልጠና ምሕደራ ተገይሩ ድሕሪ ምሕደራ ዝኾነት ሃገራዊት ጋንታ ሃገራዊ ፌደሬሽን ናታ ስትራቴጂክ ፕላን ከተውፅእ ኣለዋ ዝብል ትእዛዝ ስለ ዝመፀ ንሕና ከዓ ምስቶም መሳርሕትና ንብሎም እቶም ናይ 6 ዞባታት ፕሬሲደንት ነዚ ናይ 2 መዓልቲ ወርክሾፕ ሰሪዕና ነቲ ስትራቴጂክ ፕላን ኣፅዲቕናዮ ስለዚ ኣብቲ ስትራቴጂክ ፕላን ናህና ኣብቲ መጀመርያ ፌዝ እንታይ እዩ ዝብል ዴቨሎፕመንት ፕሮግራም እቲ ሂውማን ዴቨሎፕመንት ፕሮግራም እዩ ማለት እዩ ስለዚ እዚ እዩ እቲ ብብዝሒ ስልጠናታት ንህበሉ ዘለና መድረኽ ብዚ እዩ ማለት እዩ we are in the first phase ማለት እዩ ስለዚ ኣብዚ ሕጂ ከምዚ ገብራይ ክጠቕሶ ፀንሐ ስልጠናታት ኣብ 18 ተወሲዱ ኣብ 19 ከዓ 3 ስልጠናታት ተወሲዱ ማለት እዩ እዚ ሕጂ ምምዕባል ዓቕሚ ሰብ ኣብ ባይታ ንሰርሕ ኣለና ተሓቶ ግን ዛንሱ ክብሎ ፀንሐ ሰልጢኖም ተመይሶም ዝሰርሑ ኣለዉ እዚ ክጣጣሕ እንተ ኮይንኻ እተን ዞባን ፌደሬሽን ዝበሃላ ናተን ስሩዕ ዝኾነ ዓመታዊ ካላንደር ክህልወን ኣሎ ውድድራት ዝሰርዓ ክኽእል ኣለወን ንሳተን ዘቕርብኦ ግን እዚ ክንገብር ኣይኮነን ቋሚ ቤት ፅሕፈት የብልናን ቴሌፎን የብልናን ፋክስ የብልናን ኢንተርኔት የብልናን ስለዚ ብኣማተሪዝም ኮይኖም ዳርጋ ኣብ ገገዝኦም እዮም ዝሰርሑ ምስለኒ ወይ ከዓ ናይ እኩብ ዝኾነ ቤት ፅሕፈታት ኣሎ ሓደ ፀጋ ዘሎን ከም በዓል ዞባ ማእኸል ግን ነፍሲ ወከፍ ፌደሬሽን ናታ ቤት ፅሕፈት ኣለዋ ማለት እዩ
ስለዚህ ነቲ ዓለማዊ ደረጃ በጽሓቱ ዘላውን ክን በጽሕና ኮይና ተ ኦንላይን ኮርስ ዝበሃል ዘሎ ሕጂ ኩሉ ዝውሃብ ስልጠና ናይ ሓደ ወርሒ ኦንላይን ኮርስ ክወስዱ እንተኮይኖም ኣብ ፕላትፎርም ሕጂ እዚ ናይ ኢንተርኔት ኣክሰስ ኩሉ ኣሎ ወርሒ ምስ ተማሃሩ እቲ ኢንስትራክተር መፂ እዚ ክብሎ ፀንሐ ንሓሙሽተ መዓልቲ ዝምህሮም ማቲ ክልተ ሓሳባውን ተግባራውን ጌርካ ሕቅቶም ዝሓለፉ ዕዉታት ዝኾኑኻ ሰርቲፊኬት ህቦም ማለት እዩ ስለዚ ንሕና ግን ተቐዳመይቲ ሰጊርና ኢና ንኸይድ ዘለና ስጋሕ ምክንያቱ እቲ ናይ ኢንተርኔት ኣክሰስ ኣብ ቦትኡ ከምቲ ዝድለ ስለ ዘይኮነ እቶም ዝስልጥኑ ከምቲ ዝግባእ ሙሉእ ስልጢኖም ክንብሎም ኣይንኽእልን ምክንያቱ ወርሒ ኣብ ኢንተርኔት ዝተኸታተለ ሰብ እንደገና መፂኡ እቲ ኢንስትራክተር ናይ ሓሙሽተ መዓልቲ ንዑ መብርሂ ሂቡ ተግባራውን ክልተ ሓሳባውን ፈተና ሂቡ ሰርቲፋይ ክገብሮ ከሎ ዶ ይበልፅ ወይስ ሓሙሽተ መዓልቲ ጥራሕ ነይሩ ትፅቡቅ ነገሩ እዞም መብዛሕትኦም ዝስልጥኑ ንጡፋት ስለ ዝነበሩ በታ ዓውዲ ነዊሕ እዋን ስለ ዝሰርሑ ናይ ቀልጢፍካ ናይ ምርዳእ ወይ ነቲ ዝመፅእ ፈተናታት በዲሆም እዮም ዝሓልፉ ናብ ዞባታት እንድሕልና ግን ሕጂ ልክዕ ኣብቲ ናይ 2020 ስትራቴጂክ ፕላን ናህና ዕሎ ዞባታት ክንገብር እዩ እቲ መጀመርያ ዘሎ ምናልባሽ ብስልጠና ምኽኒና ገለመለ ንረኽቦም ኢና ወይ ብኣኼባ ወይ ምርጫ ክገብሩ ከለዉ ንኸይድ ኢና ኣፈናዊ ዝኾነ ዘተ ጌርና እውን ንምለስና ማለት ሕጂ ብዕቱብ ግን ባጀት ሒዝናሉ ኣብ 2020 ኣብ ኩሎን ዞባታት ከድና ኣብቲ ምሕደራ ኣብቲ ባህልን ስፖርትን ምስቲ ኮሚሽነር ዘሎ ምስቲ ንዓና ዝውክል ማሕበርና ዘሎ ፕሬዚደንት ፌደሬሽን ናይ ኩዕሶ መርበብ ዘላቶ ኮፍ ኢልና ኣብ ባይታ ዕዮ ገዛና እንዳሓዝና ነቲ ዓውዲ ንኽነብር ኣብ ፕላን ናህና ኣሎ ማለት እዩ ፅቡቅ ራይት እሞ ናብቲ ዛዕባ ናይና ክናቱ ፅቡቅ ዝኾነ ነገር ክንበሃር ስለ ፀናሕና በሲሉ ኣሎ ኢለ ሓስቦ ኣቐዲሙ ከምቲ ኣቐዲምና ኣብ ምእተዊ ዝበልናዮ ዝመፅእ ዓመትን ወርሕን ኤርትራ ኣብ ከተማ ምፅዋዕ ዞባዊ ውድድር ናይ ገማግም ባሕሪ ኩዕሶ መርበብ ከተ እንግዲያ እስኪ ብኸመይ ነዚ ዕድል ዝረኺባቶ ብሓፍሻኻ እቲ ቅርፂ ናይ ኣህጉርና ብዓለም ደረጃ ኤርትራ በያ ትብል ኣብኡ ከለውንካ መግለፂ ክትኾኑ ሓራይ ፅቡቅ ምናልባሽ እዚ ናይ ኮንቲኔንታል ካፕ ሳብ ኮንቲኔንታል ካፕ ዝበሃል እዚ ከዓ መፃረይ ውድድር ናይ ቶኪዮ 2020 ኦሎምፒክ ጌም እዩ መፃረይ እዩ ስለዚ ኣፍሪካ እቲ ዝዓበየ ናይ ኣፍሪካ ሲኤቢቢ ዝበሃል ኮንፌደሬሽን ኣፍሪካን ቮሊቦል ፌደሬሽን ብሸውዓተ ዞናት ዝቆመ እዩ ንሕና ኣብ ዞን 5 ንርከብ ማለት እዩ ዞን 5 12 ሃገራት ዝሓዘ እቲ ዝዓበየ ናይ ኣፍሪካ ዝዓበየ ዞን 5 ስለዚ እዘን 12 ሃገራት ዝበሃላ ግብፂ ሱዳን ደቡብ ሱዳን ሩዋንዳ ዩጋንዳ ብሩንዲ ታንዛንያ ኬንያ ሶማሊያ ጅቡቲ ኢትዮጵያ ኤርትራ ማለት እዩ ኣብዚኣተን ሕጂ ኣብዚ ናይ ሳብ ኮንቲኔንታል ኣብ 10 ፖል እዮም መቂሎሞ 10 ፖል ናይ ደቂ ተባዕትዮ 10 ፖል ናይ ደቂ ኣንስትዮ ምድብ ማለት እዩ ስለዚ ኤርትራ ኣብ ምድብ 6 ናይ ደቂ ተባዕትዮን ምድብ 7 ናይ ደቂ ኣንስትዮን ኣላ ስለዚ ኣብ ምድብ 6 ናይ ደቂ ተባዕትዮ ኤርትራ ብሩንዲ ሩዋንዳ ኢጅፕት ኣለዋ ናይ ደቂ ኣንስትዮ ከዓ ኢጅፕት ሱዳን ኤርትራ ኣለዋ ማለት እዩ ኣብቲ ካልእ ናይ ዞን 5 ኣብ ምድብ 7 ደቂ ተባዕትዮ ኬንያ ዩጋንዳ ታንዛንያ ሱዳን ኣለዉ ማለት እዩ ኣብ ዩጋንዳ ኪጋሊ ኣብ ታንዛንያ ከዓ ኬንያ ደቂ ኣንስትዮ ታንዛንያ ደቂ ኣንስትዮ ዩጋንዳ ደቂ ኣንስትዮ ብሩንዲ ደቂ ኣንስትዮ ኣለዋ ማለት እዩ ስለዚ እዚ ሰለስቲኡ ንዞን 5 ዝውክል እዩ ስለዚ ንሕና ከዓ ከም ሓዳስን ምስቲ ዘለና ናይ ፀጋ ናይ ገማግም ባሕሪ ከዓ ክልተ ውድድር ንክነካይድ ተፈቂድና ማለት እዩ ክልተ ደቂ ኣንስትዮን ናይ ደቂ ተባዕትዮን ኣብ ዓድና ብምዃኑ ሕጂ ንሕና ዝበዝሐ ጋንታታት ደረጃና ኣብ መድረክ ዓለም ንዕብየሉ እዩ ምክንያቱ ኣብ ቢች ቮሊቦል እንታይ እቲ ሕጊ ወላ ሉዝ ኩን ስለተፃወትካ ጥራሕ ትረኽቦ ነጥብ ኣሎ ማለት እዩ ብሰንኪ እዚ ሕጂ ንሕና ደረጃና ኣብ ዓለም ኣብ ኣፍሪቃ ማለት መበል 37 ነርና ምክንያቱ ኣብ 2015 ኣብ ታንዛንያ ስለተፃወቱ ማለት እዩ ስለዚ ብመንፅርና ተኸማ ሶሎሞን ኣይላንድስ ዝተኻየደ ናይ ቢች ቮሊቦል ዕድመ መፂና ነይሩ ምናልባሽ እቲ ግዜ ሓፂርና እዞም ተፃወቱ እውን ንሽዑ ኢሎም ዝተዳለዉ እዮም ኣብዚ ዝቕፅሉ ዘለዉ ማለት እዩ በቲ ቻይናዊ ዝነበረሉ ኣሰልጣኒ ኣብቲ እዋንቲ ማለት እዩ ስለዚ ንሕና ሕጂ እዘን 20 ፖልስ እዘን 20 ናይ ደቂ ኣንስትዮ 10 ናይ ደቂ ተባዕትዮ 10 ፈርስት ፌዝ እዚ ናይ ቀዳማይ ደረጃ መፃረይ ካልኣይ ደረጃ መፃረይ ካብዚአን ቀዳመይትን ካልአይትን ዝሓለፋ 24 ሃገራት ዝእንግዶ ናይ ኣፍሪቃ እውን ኣሎ ማለት እዩ
ስለዚህ ንሕና ብክልተ ሃገራት ብክልተ ጋንታታት ብክልቲኡ ፆታ ንወዳደር ስለዘለና ፅቡቅ ዕድል ምናልባሽ ተመዋደርትና ሕይል ዝበላ ጋንታታት እየን ታሪክ ናይ ቢች ቮሊቦል ናተን ካብ ደረጃ 20 ንቅድሚት ዘለዋ እየን ኩለን ማለት እዩ ከመይ ይኸውን እቲ ሓቢርና ንሪኦ እዩ ማለት እዩ ራይት ኣቶ ገመ ተወሳኺ እንታይ ከምዚ ቁርብ ምክኤለ ትንክፍ ኣቢሉ ፀንሐ እቲ ዕድላት ብመንፅር ንስኻ ዝቐረብካዮም ትረኽቦም ማለት እዩ ብመንፅር ዝቐረብካዮም ማለት ምዘለካ ፀጋታት ኣብ ግምት እቲኻ ኣየናይ ሓይሽ ኢልካ ናይ ቀዳምነታት እናሰርዓኻ ብእትገብሮ ርክብ ምስኣቶም ነቲ ትደልዮ ነገር ከተድምዓሉ ትኽእል ኢኻ ማለት እዩ ኩዕሶ መርበብ ኣብ ኣፍሪቃ ጥራይ ደይኮነ ኣብ ሙሉእ ዓለም ደረጅኡ ብጣዕሚ ዓብዪ ማለት እዩ ብብዝሒ ተዓዘብቲ ይኹን ብኩሉ ማለት እዩ በዚ መንፅር ድማኒ ብዝሒ ውድድራት ይካየድ እዩ ኣበየናይ ውድድር ትሳተፍ ኣበየናይ ውድድር ተሓትት ድማኒ እቲ ደረጃ ናትካ ይውስኑ ኣብተን ቶፕ ሌቨል እንተደኣ ኣሊኻ ኮንካ ኣብ ዝመረፅካዮ ውድድራት ኣቲኻ ናይ ምፅዋት ዕድል ክትረክብ ትኽእል ኢኻ ከም በዓል ኣብ ዝሓለፈ ናይ ሳል ጌም ውድድራት ዝነበረ ኣብ ወርሒ 4 ድማኒ ኡጋንዳ ካብ ውድድር ስለ ዝወፀት ነዚ ናይ ሞሮኮ ዝነበረ ውድድር ክትሳተፈሉ ወይ ድማ ክትዳለወሉ ዝሓሸ ባይታ ስለ ዝነበራ ሞ ደረጃ ካብ ላዕሊ ደረጃ ስለ ዝኾነ ካብቲ ናይ ሳል ጌም ወፅያ ካብ ናይ ሳል ጌም ምስ ወፀት በዚ መሰረት ድማኒ ንኤርትራ ሲስልስ ስዋዚላንድ ዕድል ተዋሂቦ ቀልጢፍና ጣ ሜይል ስለ ዝረኸብና ንሕና ሓቲትናዮም ግን ኣጋጣሚ እታ ዝሓተትና ኣላን እታ ሶም ዝሃቡና ዕድልን ምስታ ዝነበረት ግዜን ስለ ዝሓፀረት ተፃወትና ኣብ እቲ ናይ ሳል ጌም ከይዶም ክሳተፉ ኣይከኣሉን ማለት እዩ ካብ ሽዑ ትሒዝና ግን እቲ ምድለዋትና ኣይቋረፀን ማለት እዩ ንሓንቲ ወርሒ ክልተ ወርሒ ትኾኑ ኣብ መንጎ ቋሪፅና ነርና ድሕሪኡ ዝዕድል እዚ ምስ ሲኤቪቢ ብፍላይ ሚስ ኖሃ ናይ ቢች ቮሊቦል ኮኦርዲኔተር ወይ ናይ ኢቨንት ኮኦርዲኔተር ኣብ ሲኤቪቢ ሓላፊት ዝኾነት ብቐጥታ ብኢሜይል ንራኸብ ስለ ዝነበርና ነዚ ዕድል እዚ ክንረኽቦ ክኢልና ማለት እዩ ስለዚ እቲ ፅቡቕ ነገሩ ንዓና ኣብ ዓድና ምዃኑ እቲ ዕድል እውን እንዳሃቡና ንዓና ወይ ፓርቲስፔት ክትገብር ወይ ድማ ሆስት ኔሽን ኮንካ ከተእንግድ ዝብል ሓሳብ እዮም ሂቦምና ንሕና እቲ ከይድካ ምፅዋት ሓዲግና ነቲ ሆስት ዝብል መሪፅናዮ ማለት እዩ ነዚ ክንመርፆ ዝኽኣለና ድማኒ ካብ ከይድካ ተፃዊትካ 2-3 ተፃወቲ ጥራይ ዕድል ወይ ድማ ሪኦምን ተማሂሮምን ዝመፁ ኣብ ዓድኻ ክኾነልካ ከሎ ሓደ መስሕብ ቱሪዝም እዩ ዝዓበየ ቀንዲ ማለት እዩ መስሕብ ቱሪዝም እዩ ኩዕሶ መርበብ ኣብ ሙሉእ ዞባ ክወዓወዓልካ ክእል እዩ ተፃወትካ ክከታተልዎ ክእሉ እዮም እንታይ መስላ እተን ዝመፃ ዘለዋ ጋንታታት እንተርእይናያን ሩዋንዳ ቀዳመይቲ እያ ኣብ ኣፍሪቃ ቢች ቮሊቦል ኢጅፕት ናይ ነዊሕ ተመክሮ ዘለዎም ዓባይ ጋንታ እያ ብሩንዲ እውን ሰናፋ ኣይኮነት ሱዳን እውን ከምኡ ማለት እዩ ስለዚ ንኤርትራ ተፃወትና ኣብ ፅዑቅ ልምምድ ኣለው ንፉዓት ተፃወቲ እዮም ምናልባሽ ኣብ ኢንተርናሽናል ጌም ኣይተፃወቱን ክኾኑ ይኽእሉ እዮም ቀዳማይ ፀወቶም ኣብ ዓዶም ይፃወቱ ብምህላዎም ግን ንዕኦም ሓደ ዓብ ረብሓ እዩ ኩነታት ኣየር ኣሎ ናይ ቢች ቮሊቦል ድማኒ ሓደ ተፃዋታይ እንተደኣ ተሰይርካ ቅያር ተፃዋታይ ዝበሃል ይብሉን ሕጂ እዚ ኣብ ኩላኻ ኣብ ማዕረ ዕድል ክኸውን ከሎ እቲ ዝበለፀ ግን ብሕማም ድዩ ብድኾነ ነገር ተፃዋታይ ክወፅእ ከሎ እታ ጋንታ ልብሲ ትገብር ማለት እዩ ስለዚ ከምዚ እውን ኣለዎ ማለት እዩ በቲ ሓደ ሸነኽ ረብሓ ክኸውን ይኽእል እዩ ንዓና በቲ ሓደ ሸነኽ እውን ሃስያ ክኸውን ይኽእል እዩ ንበረከት ንኩላኻ ማዕረ ስለ ዝኾነ ማለት እዩ ራይት ክቡራት ተዓዘብቲ እዚ ትከታተሎ ዘለኹም ዘተ ስፖርት እዩ እንዳልዒልናዮ ዘለና ኣርእስቲ ድማ ናይ ገማግም ባሕሪ ውድድራት ኣብ ምፅዋዕ ዝእንገድ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ ኤርትራ ብዝተፈላለየ ኣካላት ኣብ ወፃኢ ዘሎ ብምርዳእ ኤርትራ ነዚ ውድድር እዚ ኣብ ምፅዋዕ ንኽትእንግዶ ኩሉ እቲ ክግበር ዝግባእ ነገር ገይሮም ኣለዉ ንዑ ምክንያት ጌርና ኢና ዘተወዲብና ዘለና ስለዚ ርእቶ ሓሳብ ሕቶ ዘለኩም ትዕድል ክንህበኩም ኢና ክልተ ቴሌፎናት ኣለዋና 1224 54 ከምኡ ድማ 1224 74 ክደግመልኩም 1224 54 1224 74 ደውሉና ከነንግደኩም ድራትና ካብ ሕጂ ጀሚሩ ቴሌፎናትና መስመር ቴሌፎናት ንዓኹም ክፉት እዩ
حراي مو كساحجي تغيرو بزلو مدلات كما يمثل مصوعن حرتن غرو دخويناس انت عينت مكساسي كالو كساحجي بوغن هاغراوي فدريشن كويسو مريرتا تومكي اوكي مجمرا نزي عدل كون مغبار عبا بركتو زغبر كوميشن بحال سبورت يرتا نتحتنا غوزي مليسو نتو هوستين اكوموديشن نايتي هاغرا فدريشن سلازونه سون عيغوز انكم مهانو مريوم عدل بمهابو نتعاود سبورت عبد فيت نقدميتي سلازي جرين لايت مستوهبنا ان احنا نزهلو كيدنا مالتي سلازي لباو مسغنا بنتي بعود سبورت كوميشن بحال سبورت نخلو تبصحفت لباو مسغنا يحبو مالتي بمقصل من محدار سمينا بحري نتي حساب مسقربنا لهم بلب تقبلونا اسايمنتنا طرح وي نحنا عيوغزا طرح نغورنا اتي ندالينا يلومنا زحلفسو من كينا ركب جناينا بمولهم اب صبو ترادينا بزغبا مدلوات نخو غبرهم مانهم كا قالاتيومنا لو مالتي سلازي هجي ابتي بايتا وري كان مسرح يزلو تريفنا زلو ناي سلسوم غزي سلازهونه تميدا اب ابت غورغوسمي تا غورغوسم هجي تاميدا متعراي طرحمبر قال زغبروا الوساتات ولا حنت يلم مالتي سلازي تاميدا دلوتو اب زخونه هلو وانكا اتوم تصاتنا هنا كم ابو خيدم ترين كو غبري لمبت غبري مهنياتو معرتهم زمصو تصاواتس كحدسهم يقول مريس لو زخونو ابو خيدم حد 10 معلتي قديمو ترين هو غبرو امردا بزحنا سلازي نخوم ينات مدب حيزنا يزلنا ماتي سلازي حجي نتميدا امدلاو نخيدالنا صباح سونيكا اكلتا ابالات فدريشن كيدم نتي يغوزا اما فصوم تبصيهم زمصومن تاغانتا بمولات تنيفا تورديا مالتي صبو زوددر زي كاب معس ساع معس وير ما نخندي معلتات يكاد هاغراوي تغانتا كما يالو مدلاتا كلتين بحساب كتبان يا عراي توددر الا 4 الا 5 الا 6 ناي مصعمت طري زكايدي الا 3 تكنيكال ميتينغ الله الا 7 دما وصايو مالتي تن هاغراوي غانتاتات دماني الا 2 وي الا 1 خاطوا نصبينينا مالتي راي كال هاغراوي تغانتانا ابصبو قمنالو تزغبرلهم دلو حد مسالاتات دماني تراديخا زغبر نخي غودلومون ابالات فدريشن ويد ما ابالات هاغراوي فدريشن تليفون اللاتنا حرا هلو هلو راي تليفوننا فوتونيم تغنى كنت حاورو مايكال تنزل كبرات عزبتي مسمراتنا كيفيتنا لنا من البات بزحات تليفونات الدواء سلزلو مسمرات جانانا خلو دقاقمكم كتفتونو دماء لو وانا نغرب 10 وكلتا 24 54 10 وكلتا 24 24 كتر تليفوناتنا دولنا كتحاورنا كتكتل حراي بزغاطام زدماني تا هاغراوي غانتا بخمي قيما خمدلا وي دما من ابالات كمدلوا كتقس تيم اي تباهيلوم بدك تبعتيو قيمهم دلو هايل ميكائيل تخل ميكائيل زبحال قداي تصقات يالو شيدن تسفاي دما مسو حبيروم زيوم تيم اي تباهيلوم قيما الله مالتي هايل ميكائيل كيدانا مريم هايل ميكائيل كيدانا مريم كاليتي نايدك تبعتيو غانتا عوت فتوي سمعون حبت مريم من تباهيلوم تيم بي قيما مالو مالتي كم ترينر ناتاتهم دماني ابيچ فوليبول اسلطاني دبحال اب ميدا اياتوني غنتا غانتا يسرحلكا نميدا يمرحا افتوشتي ميدا غن زغبرو يفرت يولون زدما بينه تسفالدك بدو وغن دك تبعتيو غيرنا يالنا مالتي بوغن دك انستيو تيم اي قيما دلا سالينا مسغنا كتخون كلا كاليتا دما يوديت فتوي تبحال كاليتي تيم بي كوينا دما دلا يوحنا ملأكه تيم بي كاليتا دماني يوحنا قبر برهان اسلطانيتن ودما طرنافيتن دماني مارتا ولداي تبحال قديم تصاتيت ياساون بزيوم قيما الله مالتيو لمداتهم دماني سرع لممد معلتاوي يقبروا مالتيو
صبوا أبزود درزي زساتفا هاجرات من تناسمات كنفلتن تي بزحن حصر بيلا سجع حجي تمديو كابتن 10 تقلت هاجرات تنشومنت هاجرات رايحين أبتي first أتين زلا مالتي سلزي أبزنا هنا مدب زلا بورندي رواندا جبسي نادق توعاتيو السودان جبسين كان نادق نستيو حجيتي تا حنت هاجرات جانتا كلتا جانتا نمستاف عدل الله حجيت أن هاجران جانتا كلتا دين كمسا حالي دين كمسا بحجينا هن حفلت مالتي حفل شاور يا خلنا قد زين 4 أبناء دك توعاتيو 3 أبناء دك نستيو زوادر وددري أبتي كل مدبكا 4 أب يوغندا ندك توعاتيو له 4 خانة دك نستيو أب تنزانيا له مالتي سلازي أبتنا دك توعاتيو أنت حجيتا بلجأ 4 سلازخونه تمدبنا قداميتن خالئيتن أبزي مصاري زحلفا نبت خلاي فيز كحلفا مالتي كمثال سايونا لا ادفانتج اتا زبلصه كابتن مهنياتو 10 مدب الله عليك غريتا تليفون اتي انا راح نقصلاينا هلو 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 راح نقصلينا تابليچا حجي 4 سلازخوناتا مدبنا ندق توعاتيو خاب 4 قدايتن خالئيتن تخلين زحلفا ناب تخلأي متصاري مالتي التسالسيتي زوجت كابانا مستنى كال سالسيت زوجت نتمن ترايو بيست 4 كاباتن تنا 4 زبلص زلون كاياتو معناتو ابتكال اي مدب 24 هاجرات يزغساتف سلازي ازغا مع عدنا سلازخونه كلت تصاواتي ككلت غانتات قحيزنا سلازلنا زي حاش عدل فطرلنا لنا تسفا نقبر صبو حراي هاجراوي فدريشن تعرفنا نازلوا غيزي نا توداس زخونه كنقبابلن يحيش هاجراو فدريشن كوعسو مربب ኤርትራ ምስ ዞባውን هاجراውን فدريشنات ናይ አፍሪካ ከምኡ ድማ ናይ ዓለም ዘሎ ዝምድናታት ከመይ ይመስል እስኪ تزلوا زمدنا تزبلص زمدنا يزلوا معناته بتي ني اف اي بي كاتيجوري نحنا وانينا زلنا مالتي افريقيا تن وان زلوا حاجه تن درجه حدا زلوا هاجرات زبحالا درجه حدا درجه خلتن زلوا هاجرات حاجه زغبرلن هاجرات ስለዚህ አመታው ከአሳስ ሰድልካ አመታው ንብረት ሰድልካ ስልጣናታትካ ንሳቶም ይሙሉኻ ማለት ሕጂ ብሙሉ ዝንብሎ ዘለና ስልጣናታት እኮ ቲ ስፖንሰር ናቱ هاجرا أولمبيك كوميتي مس أولمبيك سوليداريتي إنده ترى يزمسالنا مالك نحنا بروجكت نحنا نقرب بروجكت تي اف اي في ديفلوبمنت بروجرام على ما هو مالك حجي ابروفد مش جوورا شو نات أولمبيك سوليداريتي فان ريز تحتت مالك تساتم شو تغوراو مسكونه بمودو توصا شفنوا له مسرخو سلطانات تقيات سلازي حجي صبو ركب سلازلك اي تعدلتي زخوف الكازلو مات لك مزناي سي اي بخازني افريقيا مالك سوت افريقيا حجي على ما هو سلطانات هتالو زباو زهوبه قالو مالتي كونتيننتال زياده كن تكنيك نوع عندها ملكات صبو تي حسب كم زغبل تصنحي بافريقيا سي اف في زبحال طبق زمدنا لنا بعالم لخاو دماني اف اي في بي عالم لخاوي محبر ناي اسوسيشن ناي فوليبول سلازخونه مسؤول ركب لنا مالتي كونغرس ناي عالم تساتفنا نيرنا بلاس تصومن ايكونون مكيله كاب غبصي تمديسو مالتي زون افتن افريقيا زنبره ابزناي زون 5 نعمتا مرجع ويدما جنرال اسمبلي سلازلو تساتفون مزي مالتي سلازي بتي قصالي نغبرو دلنا بانترنت بتليفون يكون ركبات نغبرو دلنا دحش اف دغه يخفتلنا له مالتي مرعيانات دماني ابز عمت زي كابتي مدب ناتاتهم وصاي ندقنسيو طراي كنسلطن حدا توسخي سلطنا يبومنا مالتي እዚ ድማኒ ብመንገዲ ሃገራዊ ኦሎምፒክ ኤርትራ ፕሬሲደንት አቶ ልኡል አብ ሞሮኮ ከይዱላ አብ ዝነበረ ተዛራሪቡ ሓደ ሓሳብ ወይ ድማ ንደቀንስዮ ጥራይ ተባሂሉ ሓደ ፋንድ ክግበር ይከኣልዩ ዝብል ሓሳብ ምስ ሃበና ነዛ ሓሳብ እዚኣ ንሕና ሓደ ፕሮፖዛል ኣቕሪብናላ በቲ ዘቕረብናዮ ፕሮፖዛል ድማኒ ተቐባልነት ረኺቡ 34 እንደኾና ደቀንስትዮ
بنيا سلطانነት سلطنا كوهبا كيلن نزيان كسلطنا دماني حنتي مكورتي اسلطانيت بإف اي في في زتلاخت ايراناويت مزيا انيا مالتي مساوم كم قاليتها كينياويت اسلطانيت مزيا انيا مالتي ስለዚህ በዚህ እቲ ዶሎ ርክባት እናደልደለን እናሐየለን ይመጽም ደሎ ክንረዳእ ንኽእል ማለት እዩ ሕራይ ሞ زي مسكن حطوتات سترفاني حيال نيرني تكون استوديو ساعات آخر خمسة لحبرن لو كن الرخبنا زي مجمرت أنا برمودات أنا كونن لعلقات ود مس قربها لقينا كن رخب تصفاي قبر مالتي سلات جزيهم عزيز مسكن يغني لك كبرات حوالي سمع تعزبتي كبرات تعزبتي نايلومي مرب ذات سبورت عبزين في السمالونا مريسنا تصنعنا عرس دما ناي كعشو مرب كوينو إيرتراز مزلو ورحي عب كتما متوع ناي زوباوي وددر ناي جماعة بحري كعشو مرب كتا انقديا نزين مغنى بمقوار دما مساي عب استوديو تاجايز صنعهم آتو ميكائيل تخلا ميكائيل بريزيدنت هاجراو فيدريشن كعصو مربب إيرترا كم دوماتو قبرايقرة حلافي تكنيك هاجراو فيدريشن كعصو مربب إيرترا إيوه مسانا صنعهم سلام كتابكم عايزين أنا مسكن زمزول صومني كون مرحبنا مش كلهم مسارحتي بعبار بمغان سلام